کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے ویڈیو شروع۔ صبح اٹھے ہیں، ٹائم تقریباً تھیندا پیا ہے 8:30 دا۔ دانت تے تیاری کر کے ہݨ شاپ تے وینے ہیں۔ اڄ میں تہاکوں اپݨی شاپ دا ولا دوبارہ ہک واری وزٹ کریساں، موبائل ݙکھیساں۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ ویڈیو میریاں ݙو ݙینہاں، ترے ݙینہاں توں کونی آندیاں پیاں کہ میݙے نال جیڑھے ݙو بندے ہن، ہک تاں انہاں دا، ہک دی میں تاں فوتگی تھی ڳئی، او آندا کونی۔ تے ٻئے دا کوئی کم شم تھی ڳیا، او حالے کونی آندا۔ میں اوندے یار ملا ہامی انہاں کوں کل، توڑ ڳیا ہامی تے انہاں آکھیا یار حالے ݙو چار ݙینہہ صبر کر، اس توں بعد وت متواتر ویڈیو بݨیسوں۔ اس وجہ نال میں دکان تے کلھا ہوناں تے وت ویڈیو میرے کنی نہیں بݨ سڳدی، کیونکہ میں دکان تے ہوناں، دکان توں کلھا تے میں چھوڑ کے نہ ونڄ سڳدا نا۔ تاں ویسے بہرحال کوشش کریساں میں وی ٹائم کڈھساں، ویڈیو تاں بݨاوݨی ہے لازمی۔ اگر ویڈیو نہ بݨاؤں تاں کجھ میرے دوست ہن جیڑھے میری ویڈیو متواتر ݙیہدن، ویور ہن، تے او وت ایہا ڳالھ کریندے بھئی یار ویڈیو اپلوڈ کیوں نہ کریندا، کیا وجہ ہے، کیا مسئلہ ہے؟ تے میں انہاں کوں اے ڳالھ ݙساوݨا چاہنا کہ یار مسئلہ ایہو ہے جیڑھا میں تہاکوں پہلے ݙس چکا۔ تاں انشاءاللہ کوشش کریسوں کہ جلد ہی جلد مسئلہ حل تھی ویسی تے انشاءاللہ مزید اساں ویڈیو اچھا گھن تے آسوں۔ تاں تساں دعا کریسو کہ انہاں دا وی جیڑھا مسئلہ اے ہے جو اے ہے انہاں دا حل تھی ونڄے تے انشاءاللہ وت ویڈیو اچھے اچھے آسن۔ تے ݙوجھی ڳالھ اے کہ یار شاگرد ہے، شاگرد میرا چھٹی کر ڳئے، دکان تے ہݨ اکلا تھی وینا، اس وجہ نال نا تھوڑی ویڈیو نہیں بݨ سڳدی، کیونکہ دکان تے کم ہوندے کافی سارا، وت اتھوں میں دکان کوں چھوڑ نہ سڳدا، اس وجہ نال۔ تے ہݨ کوشش کریسوں انشاءاللہ کہ ویڈیو مزید بݨیسوں انشاءاللہ اللہ دے حکم نال۔ ہݨ میں تیاری کیتی کھڑاں، ناشتہ کرینا، ناشتہ کر کے شاپ تے وینے ہیں، وت شاپ توں تہاکوں اڄ میں اپݨی دکان دا ولا مزید ہک واری وزٹ کرویساں اور تہاکوں موبائل ݙکھیساں کہ کیڑھے کیڑھے موبائل میرے کول پئن تھے۔ ناشتہ کر گھناں، وت شاپ تے ونڄ تے ملدے ہیں۔ فائنلی ناشتہ کر کے ہݨ میں دکان والی سائیڈ تے ویندا پیاں، پیدل ویندا پیاں، دکان اتنی دور کونی، نال ہی تھی ویندے کیونکہ شہر دے وچ ہی ہے گھر اپݨا، اس وجہ نال ہݨ میں دکان والی سائیڈ تے ویندا پیاں۔ جیویں دکان تے پہنچسوں، اتھوں بعد تہاکوں دکان دا اڄ وزٹ کرویساں ضرور۔ جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا دکان تے ملدے ہیں۔ فائنلی دکان تے پہنچ ڳئے ہیں، دکان دی صفائی کرینے ہیں، صفائی کرݨ توں بعد موبائل لیسوں، موبائل لاوݨ توں بعد ولا تہاکوں ساری سیٹنگ مزید ݙکھیسوں۔ فی الحال میں صفائی کر گھناں دکان دی، اس توں بعد ہی۔ فائنلی صفائی ساری تھی ڳئی ہے، موبائل شوبائل لڳ ڳئے، کسٹمر آ ڳئے، تھوڑے لیٹ تھی ڳئے، اوں ٹائم میں تہاکوں موبائل نہ ݙکھا سڳا۔ میں آکھیا چلو ساری صفائی کر کے مکمل سیٹنگ کر کے وت ݙکھیسوں اپݨے ویوراں کوں موبائل۔ تاں پہلے میں تہاکوں موبائل ݙکھاواں یا مولی دا تعارف کراواں؟ مولی ہݨ آئے اکا، اے تقریباً ہفتے بعد آیا کھڑے۔ اے ویڈیو چ اکا آندا نہیں۔ کم بہت زیادہ ہیں، اے تاں ہوندا ویلا۔ میں ویلا ہوندا۔ سارا دکان تے۔ شاگرد تے چھوڑ ڳئے ساکوں۔ ہاں۔ شیدا۔ جی، جی۔ شاگرد ڳئے بھڄ۔ اچھا۔ چھوڑ ڳئے شودا، بھڄ کونی ڳیا، ٻہوں دا کوئی کم شم تھی ڳئے، بس چھوڑ ڳئے۔ او شودا دی مجبوری ہے، تاں بھڄݨ والا نہ ہے، شاگرد۔ مجبوری ہے۔ بس مجبوری۔ چھوہر ٹھیک ہے نا؟ ہݨ کوئی چھوہر ڳول لے یار۔ تہاکوں میں آپ ڳولیندا کھڑا ہاں۔ دیکھ میں بھرا کوں نال نہیں ہوندا، یہ بندہ کہانی۔ اچھا۔ ہاں۔ کسٹمر آ ڳئے، اس وجہ نال بریک کر ݙتی آ۔ ہک تاں بندہ جیلے ویڈیو بݨیندے کوئی نہ کوئی آ ویندے، اس وجہ نال بندہ ویڈیو کھلی جا تے بݨاوے تاں زیادہ ماحول ہوندے، کیونکہ اتھاں شور ہک تاں نہیں ہوندا، نال ݙوجھے یعنی کہ کوئی ڈسٹرب ہی نہیں کریندا۔ اتھاں بندہ دکان تے کھڑا ہووے تے دکان تے کہیں ویلے کوئی کسٹمر آ ویندے، کہیں ویلے کوئی آ ویندے، اس وجہ نال بندہ ڈسٹرب تھیندے۔ تے جیویں کہ میں تہاکوں آکھیا پہلے موبائل ݙکھینا، اس توں بعد وت تھوڑی مولی نال گپ شپ لیسوں، محمد حذیف صاحب نال، محمد عزیب the channel ہیوے یوٹیوب تے، موبائلاں دے ویڈیو بݨیندے، جیویں کہ موبائل میرے کن جتنے پئن تاں انہاں دے ویڈیو بݨیندے۔ اگر جتنے میرے ویور ہیوے ݙیکھݨ والے تاں ضرور اوندا وزٹ کریسو، محمد عزیب دے ناں تے یوٹیوب چینل، تاں لازمی اوندا وزٹ کرݨے تساں، ٹھیک ہے نا؟ بالکل۔ ناں ایہو ہے یا میں بھلا کھڑاں؟ نہیں، ایہو ناں ہے، بالکل ٹھیک فرمایا۔ تاں ضرور اوندا وزٹ کرݨے۔ انشاءاللہ تہاکوں اتھاں ہی موبائل اگر کہیں بھراواں گھنݨے ہوون تاں تہاکوں پسند آسن، ایندیاں ویڈیو اچھیاں ہوندیاں موبائلاں دے۔ تے اس توں بعد پرائس وغیرہ سب کجھ، یعنی کہ اتھ تساں چینل تے بعد جس ٹائم ویسو تہاکوں ہر شے دی سمجھ آ ویسی آٹومیٹک۔ لازمی وزٹ کرݨے تساں چینل دا، محمد عزیب دے ناں تے، میں لنک ݙیساں تلوں۔ تے میں تہاکوں فی الحال موبائل ݙکھاواں۔ اے میرے کن جیڑھے موبائل پئن ٹچ، بیک کیمرے نال ݙکھینداں، فرنٹ نال صحیح نظر نہ آسی۔ جیویں کہ میں تہاکوں ݙسا ہئی کہ موبائل ݙکھیساں تہاکوں، اے موبائل پئن میرے کن سیکنڈ ہینڈ، زیادہ تر ہوندے میرے کن سیکنڈ ہینڈ موبائل ہن۔ ݙیہدے پئے وے۔ تقریباً اے میرے خیال اچ 30 سیٹ پئن تاں 31۔ کیونکہ صبح میں جس ٹائم دکان کھولی تاں موبائل ہک سیل تھی ڳیا ہے۔ تے باقی اے پوچ پئن تھے، اگر کہیں پوچ گھنݨے ہوون تاں لازمی وزٹ کریسو میری شاپ تے۔ باقی اے سیٹنگ، چارجر وغیرہ، پوچ وغیرہ۔ جیویں کہ موبائل تساں سارے ݙیکھ گھدے ہن، موبائل دکان دی سیٹنگ میں تہاکوں دوبارہ ݙکھائی ہے۔ تاں امید کراں تہاکوں پسند آئی ہوسی۔ تاں ویڈیو دا کرنے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ انشاءاللہ مزید ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔